نبي جن جي تربيت ڪئي هئي. هڪڙي پير جو تربيت يافته مريد اڄ سو ماڻهو ان جي پويان لڳي ٿا پون ته بابا هي پير جو خليفو به وڏو پير آ. سبحان الله. لک پير هڪ پاسي ڪيان منهنجي جانب مصطفيٰ ڪريم جي نالي ۾ اطهر جي قدمن مان جيڪا مٽي ٿي اٿي ان پاڪ مٽي جي مٽ به نه ڀانيان. وقت جا غوث، قطب، قلندر، اوتاد، ابدال، عجبا، نقبا، هر درجي وارو ولي هڪ پاسي ڪر، منهنجي مصطفيٰ ڪريم جي وار مبارڪ جي برابر به نه ٿا ٿي سگهن. وري چئو سبحان الله. سبحان الله. ابا حجرا هتي هيا، انهن جا در مسجد نبوي ۾ کلندا هيا، محبوب سهڻا هتان ويندا هيا انهن جي گهر ۾. آخري وقت سائين جن جو ظاهري وصال جو مسجد نبوي جي آخري ڪنڊ تي جتي سائين جن جي اڄ مزار اقدس آهي اتي اما عائشه صديقه جو گهر هوندو هيو. مزار اقدس ٺهي نه وچ ۾ اما سائڻ پردو ڏئي ڇڏيو. پاسي ۾ سائين جن جي مزار اقدس هوندي ٻئي پاسي ۾ اما عائشه گهر ۾ رهندي هئي. اهو حجره عائشه. هاڻي اتان دروازو کلندو هيو نه ته محبوب سهڻا سڌو نماز پڙهائڻ جي لاء محراب ۾ اچي تڪبير چوندا. هاڻي ٽي ڏينهن گذري ويا هيا. اصحاب.